ناصرين اوهان کي آگاهه ڪنداسين نون ليگ اڳواڻ حنيف عباسي کي وزيراعظم جو خاص مددگار مقرر ڪيو ويو آهي. حنيف عباسي جي خاص مددگار طور مقرري جو نوٽيفڪيشن جاري ڪيو ويو. حنيف عباسي جو خاص مددگار وارو عهدو وفاقي وزير برابر هوندو. خبر اوهان سان شيئر ڪيون پيا نون ليگ اڳواڻ حنيف عباسي کي وزيراعظم جو خاص مددگار مقرر ڪيو ويو آهي. حنيف عباسي جي خاص مددگار طور مقرري جو نوٽيفڪيشن به جاري ڪيو ويو آهي. حنيف عباسي جو خاص مددگار وارو عهدو وفاقي وزير برابر هوندو. آگاهه ڪيون پيا اوهان کي نون ليگ اڳواڻ حنيف عباسي کي وزيراعظم جو خاص مددگار مقرر ڪيو ويو آهي. حنيف عباسي جي خاص مددگار طور مقرري جو نوٽيفڪيشن جاري ڪيو ويو. حنيف عباسي جو خاص مددگار وارو عهدو وفاقي وزير برابر هوندو. خبر اوهان سان شيئر ڪيون پيا، نون ليگ اڳواڻ حنيف عباسي کي وزيراعظم جو خاص مددگار مقرر ڪيو ويو آهي. حنيف عباسي جي خاص مددگار طور مقرري جو نوٽيفڪيشن جاري ڪيو ويو آهي.